میں نہایت ہی جناب حاجی محمد حنیف برکی صاحب کا مشکور ہوں میں اے میرا مرشد اچھا میں اچھے آدھے سنگ لائی در مرشد دا ایک خانہ کعبہ کریے او تقویٰ رکھ محبوبہ والا کہ چل دوارا ملیے او تقویٰ رکھ محبوبہ چل دوارا ملیے بن مرشد تیرا نہیں لبنا لکھ واری او درکا
تے عشق دی بازی ہارے صدا سلامت اے رکھی مولا ساتھی سارے نالے مرشد میں